مسيدهم مالتي محبر مغناسي نزم أم قاشة تقبلوا يوم زخدو مالتي هجي تروخص منفس جلز ولا زلسي زفلت أرخص منفس تليو ما يسألنا وصلنا مالتي ما يمثل قدسي مسئنا عندي عند هرت قالت كوينز جبر ما كم تتخيلنا أنا حدر لنا خماس أنكو عنده خط اللي ترفس كابتا محبر سلست معالت كويس أنا حكان مالتي سلام دايك أنا زيك قال كان هرت بهايلو تصلي تخلنا عقمي بالكان مخين دا أسأل محبر ندا أتي مالو أنا ندي دام مرم أنا ندي مسوم صلي هجي ترخص منفس زبل نعم خلاص قدفو في زغانة سلام كلاتكم محوات سلام فيديو خفت يفلت كان ديسك فيديو خفت موناتي تجينا كولا فولت عندك من بتبعت كفيديو خفت نظام زلوا حدا خلت طريقيات كاس ما مرتهم كاي عادي بيتعاون له الجافي تعاون له له يا اخ بزغانة جن سلام ديكم كلاتكم محوات ايه ودي سحول سلام أنا خابز كونفيدنس يا باللين بيقدر في لما أتا حدا خافتم زمك حلقة يا هم بايت بالزغل الجناي لنا تمك حكس كونفيدنس يا باللين قلت كم زي دايما ردد عني لما عالت شلل ولي هذا قدر يلا قدر باي ذا واي اجين تاي مثلك افحوي زغنا نويح خوينو سلام تبعيلنا نفلت التشحن 10 شوعات زنابر غزي مر بك أنا كراخر نيرنا بتغسي يا عندي ورسم بزنا نيرنا كافتم يافيت تذكره ده يافيت I think I'm Norway نبرالو ذكره خوني ده أذكر نبغله يافيت ذكرك I think كمان بزي صورنا خيكون نسو خوني وتغشي مصحفتي مسو من حلف أنا بهالنيرنا تحرس غاخا نير كافتي دخونا قمت صغلة مرتتات مالتي حجت تنقطات دمس زنبرة بعل دياقون جون زال الوز نبار تمرتي تذكرت عنك مالتي زغونا صبغ ليلا خالا جزي حجي خافتي تقصيتات نويح جزي تفلينا خساب زهالنا زعبات تقصي ملسي لنا قد زارب خفدني نعي قلت امنتنا قن عبوتي نمزق على كويت بلن ناو تتملس كاس كنت نايك اذن كتكويني غانا عم ساعات بلن مو علينا قناو هجي انا انتاي دي حقوسن نقر اللو حدا كمزيل كامس من السي مس عابي مس نشتي كمزيل كابي مرد داخا تزعابي يتسقاي صديقنا ناي صديقنا ام مدر خوينا حساب نوصدو لي كونه مينا صنحنا اي اتي زعابي جن ناتكا عبي بوزيتيف كوين زلو ولا شح غزي اتمن اسي كمز حجي حدا خلت خزارب وصنح حماق نغرات كومصيرو خيد سلا صنح مصيغا اتدس زبولو حتى تكل ولا نتعرم الحاس وندا سمعغا كم زغيركا ختراخب كلغا ناي حدا عاب صقاي ولا انت غاغيخا اندحرا لخا نا اكايدا هيمانوت دي كالدي قريب سبيو كردا كازخل بمعادو بونچ فايكونن تزاريبو خارزخل ስለዚህ ተቀዳማይ ጸጋ ናይ እግዚአብሔር እዚዩ ምክንያቱ ክትቅጽለውን ይደሊ ከም ካላይታይ ክብል ደላ ኣነ ዝናትና ኦርቶዶክስ ተዋህዶ ኤርትራ ትሪኤለኻ ተፋናቲቱ ማለቲ በቢ ወገኑ ኸይዳሉ ማለቲ ጽባሕ ኣብቲ ዝመጽውን ኦርቶዶክስ ኢና ጥራይ ከይንበሃል ንናቱ ማሕበር ሒዙ ኸይተርፍ ትግበር ዘለዎ مزخونه يخون كهن يخون دياقون يخون اتي سينودس تبعيل دلو ኤርትራ خساب زما عراره ناي مقرراب ማለት ناي متعرراي امنغوخم دلو اندحر سغاوي نحر خوينو نعو غديف كان غني ابتي ناي حزبي سلامن ناي حزب حدنتن كتوافر يعني زدلي لابنت ናይ ሰሜን ኣሜሪካ ዘለው ኣቦታት ሓደ ካብቲ ጸጋናቶም እንታይ ይተልካኒ ኣብቲ ፍትሕ ናይቲ ህዝቢ
ኣብቲ ውጥቀት ናይቲ ህዝቢ ተሳተፍቲ እዮም ዘለዉ ማለት እዩ ፍትሕ ደልዮም ማለት እዩ ሕጂ ኩላሃና ሓደ ኢድ ክሳብ ዝሃለወና ሕጂ ተፈላለዩና ንረኣየሉ ክህልወና ይብሉ ንኣብነት ብጥቕሲ እንድሕር ደኣ ወይ ብታሪክ ኣብ ዝኾነ ይኹን ስርዓት ዝፈላለ ሓሳባት ወይ ኣካይድ ኣለና ኮይኑ እውን ንኽንዕርዮ ኣይከፀግመናን እዩ ምክንያቱ እዚ ህዝቢ ከምዚ ዝበልኩኻ በቢኢዶም ቤተክርስትያን ይኸፍቱ በቢኢዶም ከዓ ቃል ኣምላኽ ይምህሩ ንዓ እዚ ጌጋ ትጋገል ለኻ ኢልካዮ ሓደ ካህን ኣይሰማዕካኒ ምክንያቱ እቲ ናይ ሲኖዶስ ስሩዕ ኣካይዳ ክሳብ ዘይሃለዎ ኣቦነቱ ኣጥፊኡ ክሳብ ዝሃለወ ሽም ንህቢ ኩሉ ግዜ እንድሕር ጠፊኡሲ እቲ ንህቢ ይብተን እዩ ንሕና ከዓ ከምኡ ኢና ኮይንና ዘለና ማለት እዩ ሕጂ ናይ ሃይማኖት ክምህር ኢለ ይኮንኩን ነይቲ ዘተኩር ዘለኹ ነቲ ኣብዚ ደገ ዘሎ ሕጂ ናይ ሃይማኖትና ምፍልላይ ዘሎ ደረጃ ኣብቲ ስርዓት ናይ ቤተክርስትያን ዝኾነ ይኹን ምፍልላይ እንድሕር ኣሎ ንዕኡ ኣፅቢብካ ከመይ ጌርካ ኩሉ ብሓንሳብ ሰላም ገይሩ እኸይት ኩሉ ብሓንሳብ ከመይ ገይሩ ወዲ ቤተክርስትያን ኮይኑ ይተሓቋቐፍ እንዳ ክርስቶን እዮም እዚኦም ቀሺ ክርስቶን እንዲ ዝመርሖም ዲያቆን ክርስቶን እንዲ ዝመርሖም እንዳበሉ ኣብ ማእኸልና ሰፊሕ ፖለቲካዊ ዝጥቀምሉ ዘለው ኣብ ኣስመራ ኣቦታት ዘይፀሓፍዎ ካድራ ዘፀሓፍዎ ንዓና ዘስንቑና ዘለው ነዚ ክእለ እንድሕር ኮይኑ እስኹም ብሕልፊ ሕጂ እፊ ሒዝካዮም ዘለኻ ብዙሕ ማሕበር ኣለካ ስለዚ ንስኻ ንእሽተይ ኢኻ ካብቶም ዓበይቲ ንስኻ ከዓ በሊሕ ኢኻ ስለዚ ነቲ ዝበዝሐ ፀጋታት ሓቂፍካ ነቲ ሓደ ሓደ ዘየራዳድእ ሕድገት ጌርኩም ኣብ ማእኸልኩም ሰላማዊ ዘለዎ ፍቅሪ ጌርኩም ነታ ደስ ዝበለትኩም ኣካይዳ ናይ ቤተክርስትያን ብስምምዕ ክትተሓቋቐፉ ከለኹም ኣብ ማእኸልና ዝኣቱ ነገር የለን ሽዑ ንዓዲ ክንኣቱ ከለና እውን እንዳኮርዓና ኢና ክንኣቱ ማለት እዩ ስለዚ ኣብዚ ደገ ትርእይዎም ኣለኹ መእከቢ ገንዘብ ዝገብሩና ዘለው ክሳዶም ዘርገዱ ካህናት ክሳዶም ዘርገዱ ዲያቆናት መፅኦም ናይ መባእ እንዳበሉ እንዳፀውዑ ነዚ መንእሰይ ንዓ ቤተክርስትያን እዚ ትቑኑዕ ኣምፅቢሎም ፅሑፍ መግለፂ ማህተም ናይ መኒ ፀሓፊ ዘይፍለጥ ንክስተወጊዜ ኣለኹ እንዳበሉ ነዚ መንእሰይ ዝበታትንዎ ዘለው እዚ ዕድል እዚ ክጠፍእ እንድሕር ኮይኑ ንዕኦም ቦታ ክስኡን እንድሕር ኮይኖም እዚ ከምዚ ዓይነት እንተ ተዘውተረ ፅቡቅ ኮይኑ ይረአየኒ ማለት እዩ ከም መወዳእታ ክብላ ዝደሊ ብዓብዩ እቲ ናይ ስርዓት ኣይጠፋእካኒ እቲ ዝዓበየ ናይቲ ህዝቢ እንድሕር ቀዲምኩሞ ኣብቲ ስርዓት ዘሎ ፅባሕ ናይ ምትዕርራይ ኣይከሸግረናኒ ናይ ብሓቂ ዝብለካ ዘለኹ የፍሓዊ ሕጂ ትሪኦ ኣለካ እዚ ኩሉ መንእሰይ ኣበያ ትርከብ ዛ ጥቕሲ እዚ ኢልካዮ ኣይ ክነግረካኒ ናይ ብሓቂ ሕጂ ዋላ ተዓቢ ኣቦ ኢልካ እዛ ጥቕሲ ሓቲትካ ክምልሰልካ ይክእል እንታይ ዳ እቲ ዝሕጉሰካ ነገር ለውሃን ፈቃርን ክሳብ ዝኾነ እቲ መንእሰይ ክሰምዓካ ክሰማዕ ስለ ዝኽእል ብጥዑም ቃላት እንድሕር ቀሪብካዮ ክሰምዕን ክሰምዓን ስለ ዝኽእላ ነዚ ዓይነት ሓሳብ ሒዝና ኣብዚ ደገ ዘለና ፅባሕ እዚ ስርዓት እዚ ክፈርስ ከሎ ዋላ እታ ቤተክርስትያንና እውን ምፅእ ኢልና ዝፀንሐ ኣዕኑድ ናይቲ ቤተክርስትያን ሕግታት ስርዓታት ብሓንሳእ ትኽእል ክብል እዚ እንዲ ነይሩ እንዳበልካ ብምፍንጫል ንኸይርከብ እዚ እውን ዓብ ክስርሓለ ዘለዎ ኮይኑ ይረኣየኒ ሶሪ ዘረባ ብዙሕልኩም ብዝያዳ ግን እዚኣ ሕጂ እስኻ ፓብሊክን ዓብኡ ከዓ ዓብ ማሕበር ሒዝካ ክሳብ ዝሃለኻ ዝመንሰይ ከዓ ብጣዕሚ ካብ ነብሰይ ጀሚርካ ያ እቲ ዝዓበየ ፀጋ ናይ እግዚኣብሄር ታዩ ቁኑዕ ኮይንካ ኣብ ቤቱ ክትመላለስ ከለኻ እግዚኣብሄር ጥራይ ንውሽጥኻ ዝምርምር ሰብ ኣይኮነን ስለዚ እታ ንገብራ ፀሎት ብሓንሳእ እንድያ ነብፅሓ ኣብዚኣ መፂኻ ከዓ ጉጉይ ሃይማኖት ክትዛረብ ኣይሰማዕናካ ውልቃዊ ዝገበርካዮ ከዓ መፂና ክንትንትን ፀጋ ኣምላኽ ኣይኮነን ስለዚ ካብታ ትገብራ ዘለኻ ፀጋ ተዓቢ ክሳብ ዘይሃለወት ስለዚ ኣጆኻ ብዓብኡ ግን ከምዚ ዝብለካ
محبر سلد حسكا سخون عينت كما تخل حسابات إذن جرنا نزابة كريستيان تسقي موادلو ناي فاينانس زي كونس ناي سرعات فاينانس أو قارصو بليز بزعبا فاينانس محجاز وتصيت هايكونا السيو عشان دينوهم دلو ولا تم منكوسات ريوم اللهم اب تيك توك من مسيم بقى منكوس اب تيك توك كميل نبردني عالم كميل خطوقه اي قبؤني كو حنت ساعات رايك حز قبو بتمنايو بوتا استمهرنايو سلازي بقداي فاينانس زي كونس بقداي سرعات كتراداد يعني زلابو بقداماي كمان كأتا حسيبه جن لومي بطعمي ساعة حميمة اللي خالي جزي جن بسفيحيو كما تسي خالي بطعمي مالي تنكيو هراي ود سلام يغني لنا صبغ ريتو يبون حنا قنابتنا يا مان شجر زمس زلو انت يمسلكم بحسا نغني لك تكب مخصل لك تعمر ماري عايتم بلك من قوا تاغينو زين حنا نقبلن زي جي شجر امسيلنا ينا ناكم نعتو زلنا برصلينا يبونان بحفشا جن كمتي قدم ولا ابو لماريام استزاروا عبي قالالو مالتي وا بس ما يتبلو سيلكم عاوتنا حفاش يلكم بلعوا احملاق زي ولا هاجر انت تكون بس ما زي توهاله هاجر كنت تمسكن تفلط زول زرباي مالي اجي نحنا كابجت حيزو خمس خازمس وا مسلمون كو مساعدنا خوينهم كاتكو شغل كلهم ነገር የለም زي سباو مسلاتي بعابشا كلاتنا استاثر الشيخ انت عليون عقب كنو يزغبنا سبيو سبنتي فرد مزغبر يزارب ገበን ተሃሊ ወይልካ ክትካትዕሉ ጽቡቕ እዩ ዚና ይሰብ ባህሪ ማለት እጂ ግንቲ ኣብታ ሃይማኖት ክንመጽኸለና ኦኬ ቶም ኣብና አንጦንስ መሻቀጥ ጌርናዮም ሲ ጸሊና ለማይ ንፈልጥ ሱባኤ ሒዝና ለማይ ንፈልጥ መቃብሮም ኳስ ንመቃብሮም ንተስካሮም ዝኸውን ዕጣን ሂብናዮም ዘይንፈልጥ ኣብና አንጦንስ እንዳበልና ክንሽቅጥ ንኽንብር ትረፈና ኣብና አንጦንስ ኮይንካ ምርካብ ይሓይሽ ተዛሓስከ ሃይማኖት ምዚ ኢሉ እዚ መጽያ ዘይትበሃል እዚ ጌጋ ይዝገድል እዚ ክቅደድ ኣለዎ እንታይ ልባስ ከቃለስ ድዩ ክብር ዝሃገር እጂ ሽግር ኮይና ወድ ሰላም ሓወይ ታታይ ትብላላ ተዋህዶ ዲኻ ወ ሞታራ መዝገድል ኮ ተዋህዶ ይጽንሓቶ እዚ ኣነ ይቅበለኒ የለካ ኣለኹ እዚ አርማንያ ቤተክርስቲያን አንተ አርማንያ ሄድካ ወንበል ኣብ ኤርትራ መጽያ ይትረብሸነ ምስ በልካ የመጨረሽታ ስም ክበካ እዚ ኮ ከምዚ ይኽብለካ ኣብኡ መጽሒና احنا ንብል ዘለና ሕጂ ግን ሃይማኖት ከም ሃይማኖት ምኾነን ሕዚ ይኸይድ ዋላውን እቲ ሃገር ክስረት እንተኮይኑ ኣቀዲምካ ትጉባኤ ይገበር ሲኖዶስ የለን መንፈስ ቅዱስ ደና በገዲ መራሒ ዘየለን በር እግዚአብሔር ኮሎ ኩሉ ግዜ ስለዚህ ባይታ ይፈጠር ቶም ኮሚሎም ሰብኩ ዘለው መጽሐፍ ቅዱሳዊ ከም ዘይ ኮይኑ ቶም መምህራን መጽኦም ይዛረቡ ሓንቲ መዓልቲ ኣኻሊት ዋላ በኤውሮጳ ኣኪብካ እዚ እንተኮይኑ ትገይጎም ተመንሰያት ምስተረዶ እዚ ገይጋ ተረቲዕምዶ ዘዋይ ነቅበለኩም ስለ ሃገርኩም ክትቃለሱ ዝኽልክሎ ነገር የለን ኣብና አንጦንስውን ኣቦኹም ኣይኮኑን ኢልካ ምፍላጥ ጽቡቕ ሕጂ እዚ መጽኡ ክርክር መጽኡ ከካትዑን መደብ አይደሊን ተደልዮም መግለጽ ያውጡ ተደልዮም ወረቀት ያውጡ እጂ ትውልድ እንታይ ኮይኑ መስለክ ሃይማኖት ኢሉ ከይካታ እዚ ጽቡቕ ኣላ ኣብና አንጦንስ ይብለ እጂ ኣብና አንጦንስ ወጻዓ ስለ ዝርት መንሰይ ኣብኡ ጥራይ ዕንክሊል ከብሎ ይውል እጂ ኣነ ንዓይ ዝብል ኣብና አንጦንስ ኣቦናዮም ዝትምህርት እዚ ዓይናትናን ኢልና እንተኸይድና እምበር ኪዳን ዝበሃል የለን ኪዳና ምህረት ዝበሃል የለን ስነ ጎልጎታ ዝበሃል ፅረት የለን እንድሕር ኢልኳስ ሽግር ይመጻል ኣዴኻ ብፅሊልካ ስነ ጎልጎታ ሂብካ ዘይፅልን وصور غير سلام يحطر ومت جيزها أنا يجي لمتى يزبزلهم ولا زيون نتهاجرون برست زمس ما يسألوا تعتا خي ترى فزرقم كهن نحر تري حالي خاسي ما يسألوا ترقم لنا كهن متوهر يزبلني أبنا أنتونس أبو يزبلني سي أبنا أنتونس حميمة من داخلنا مرت حسابنا يرزولوس نسوب تحت زبل رقم يخون تيلناس نتاعن كبولا جزي قرب زخف على ده ترى ديك الله خو أبز زنبركو أبزي كم زبلك هذا اللي خيو حجتاي مسلكا اتي كوم عينت عقباب قبل يصنح تغهن ندحريخايو كابزي سلفن لعلي بن قلوا له الله في الشغل رنب تقال مزيا بن تقلوا له خلخه لا زيخه اخي لو تشابالي لا بن تقول اخي لو بلك حجي انتي مسلكا انا قوم اليك انا اسايكم بعيني زريو نغراتي زبزح نزسي كعرز خلي حج خمس تبل دلخا تزعبه ጸጋ ናይ እግዚአብሔር ናይቲ ቤተ ክርስቲያን ኣራዳዲና ክሳብ ዝሃለወ ነቶም ሓደ ክልተ ከምዚ ዝብሉ ዘለው ትመንእሰይ መነመን ምዃኖም ምስ ፈለጠት መንእሰይ እንድሕርሒቁዎም ድሓርቲ ቤተ ክርስቲያን ናትና ትህዝቢ ናትና ትመቅደስ ናትና ትታቦት ናትና
من نايت هزبي دحرت دقلقل كخيديو تدسالم كمتصيب شعي من يزخبر تهيمانه تخبر نحنا نفقر ادي تسأل اخا ندحري تغيد سلازي مودعتها اخا كملس مخاننا نفلت سلازي اذا خمزه عينت كم زلو راي بتغس الزعرق كم زي له افحاوي يتفلت بتغسي نزغونه سب كتعري يتخلي ግን كم مردعتا نتقس مصيخا ግን دخنخ كعرق يخيل نتزعب يصق حقيفنا ግን نتي زنقاسه حدقت غيرنا ام مرددا نايت منسي انت مصانا عبيو انا زبل حسابي دلن بزياده ግን دحن كان حساب لا تبو كم حساب كم تغيرملنا انا دس بلنا دحنا بعدنا غيرنا نكاتا هذا ديقون يعتلو اي ثينك ناي سيمين امريكا يمسلني دايبيسا زغبر الله نسون يعتيو الجمله البات حجي كم يلين يره حجسي ابزيا مصيهم بزعبات وصعنا حزب مزرام دحر كوينو اتم حدا خا بز مصيهم بزعبا وصعنا حزب دحر كوينو تابته كريستيان توصعو دلا قبل لت حزب توصعو دلا خا يبزح تدليو خوينكم كفتح نسون ببينكم ايكونكم كنت مصنا دلكم نتزعبه يصقا نتزعبه يصقا اما اخلكم حقيفكم نتي زنقاس جيجاتاتك بحدقت ناملاك كطعملكا بزح ነገር ትገብሪኻ ንህዝቢ ክጥዕመልካ ብዙሕ ነገር ትገብሪኻ ነታ ቤተ ክርስቲያን ክጥዕመልካውን ብዙሕ ነገር ግበሪ ስለዚ ብከምዚያ ዓይነት እዚያ ኣነ ኣብቲ መጻኢ ጆይን ክንገብር ተስፋ ገብር ምክንያቱ ኣነ ቅድሚ ሕጂ ኮሚልና ፈቲና ነርና ኣነ ከም ወልቀይ ኣበጊሴ ኣብ 2019 ኣብ ዕርቂ ኢልና ከም መሰረት ሓሳብ ኣምፂና ነርና ድሓር ግን ከም ዝብለካ ዘለኹ ببولكم سلدنا ترتم دياقونات بحلفي غندر بصيحم ديم دملسو ابين بصيحم دملسو نحنا ازينا تماهرنا بلك اسخا مسكهن كترادادا من مسليك هيبكا بلك حجي تصقمات ابزي دفالاله دله سلاذ نزنكم زيم زبلغ نحنا تاي كنغبرو مالنا نهزب زتقم طيب يقول سلام حوي كينو حنا متمنا تخالق نحزنبر دي منست تتقمو سمعوا نغركم نزا هايمانوت نمچار تتقمو انتايو ابن انطونس بكله اسرات غبي غبرم زي غبرم سبل انتاي مالتي زي كمزي لي صلي كاي مس منافعات ركبالو غليلو امصيم مزمزامصيم እቲ መንግስቲ ተጠቆመ ሜላ እንታይ ንሕርታይሉ ከም ጳጳስ ከም ዘይተቀበሎ ፈርም ለ ኢሎም ትረዲኹም ረይዎ ተጋብሩ ከፈማዓቲ ሰምካ ስልጣን ስለ ዝደሊ ፈሪሞም ኣብ መጨረሻ ነው ኣሲሮም ማለት እጂ ንሕና ንደሊ ዘለና ኣብዚ እቲ መንእሰይ ቤተክርስቲያኑ ሃይማኖት እኮ ኣይምጠፎን ግን تا ጉዳይ ኣብና አንጦንስ ኢሉና ፖለቲካ እቲ ወላቲ ዘይ ቤተክርስቲያናው ትምርት ሒዝ መጽሎ ኣብና አንጦንስ ሒዝ መጽሎ ወንጌል ሒዝ ኮ ይኮነን መጽ ኮጂ ኩሉ ኮምዚ ይብል ሕጂ ትሽግር ኮይን ዘሎ ንዓኻ ሕራይሉ ካብት እንዳቡን ምስከደግን ካሊ ይዛረብ ሞት እንዳቡን ዝዛረበ ዘረባ ሰሚዕት ሰብካ በት ይባላሽ ኤንወይ እግዚአብሔር መቼም ሰይጣንን መልአኽን በሐሳብ ጥርንፎም አይክልን በትናቴ እምነት ዝራხო ወላ ሃይማኖቱን ካብ ሀገር ዛዓቤ ጉዳይ نعريخا مخاد تزيغوين غابت سحسكا هايمانوت تقاليسكا انا بزز مسؤول زلخو منساي نيمسيات غدايات انبر هايمانوتا غداي يكون لك تعرفو تحلفو زلو زلا نعرفو نغدينا كوين سوري في غندحان على يدرارك عدل كنوكم كالخا نعهم يدو في عدل كنو راس درارم كع سلام مصحابما هذا درار صعدا زي تقبرها تقبيع انتهي ناي نغاري انت مش سمع لكم هو خلنا واي سيدي بي بزيد ابي لخزل لك نصلا اخوين ساعتها نصلا يا طبال يا درا واي خمي زي سبق القدا سبق القوه سلام لكم كلكم زي المسجد يا كون دازا قبعكم نابينا خنوسدانا من انجليز دنا نا انجليز نير النزي ازمسلا واتا تتني بحقنا بكيديو زي مصبارنيت اناتنا እንዳሉ ካዳ ብላኻ ዝስራሕ ናትና ዳባርኔት አዳ ለኻ ይኮን እንዲዩ ከመይዲዩ እሞ ለኻ ዘይብል ዓዱ ከመጽኢና ወለ ንስዲዩ እሺ برنعات مسل كلاتنا زغرمكم وا $100 ተዋሃባ ጊፍት ዝሃብና ዘ ኦ ወዚያ ኻ زاكن
تعالى تعيشنا هنا الله غبي لا ولا بزي سبع زوج لازم اسقيفتين بر الله هو اسكي بيبي انت الى اثر استقل سحت كينبله ايا درار موداني حمصي هذا حناب زقصل انبر هو ارسنا بزعبا كمزي ممر افريم مصيلو معنتي نيمو حتى نايمن اسيات كملس يمصي زخونه حتى اللي كان ممر افريم كا واي حتى انت خوينس تسقرمك انس اب حفشاوسي اجي ادرار بقدام ولا تنكيف كان يركان عندي حتى رصتنا وحنا مثلا سلام الله تنوص صبو دس مبلن نعي اكل مع انت نقبره هو مخالف كنكم انا وينكم حتى بالليل كو اخبل دلي ما كاي تمصاي لي انا كنت هاي تخيدي انا انا خالف كنمبر انا وين حتى سي بالليل تاي امو حتى تتقالي مسرتاو تحطنا اكو اب عدن دي زلو عدنا يزلو تسدد الناس بايلو تحطنا ناتيس نابكم ينبر ناب زبزي زلو سبست قومن تقولك انتي ريجي كل غداينا انديو عدنا غداينا يو هايمانوت غداينا يو اب عدون كن حتى تزغبانا انت هالي كن حتى تيغبانا يو مخنياتو هايمانوت تسبخ تاليها هاجر كتمعبل حزبي برصو حزب خلوكا قدس حزب خلوكاي قدست هاجر كتلوكا ون ስለዚህ بعين هاجر تحتو انت خوينكم ون كن حتى تغبونا يو هايمانوت يحزم متراي بس مانبد داوي تراي دغم زبال يلن ስለዚህ بقول يو هو ما انا حتى هجي نوحي قمت زبلت بيبي كنت زفتري ناتي حتى وين حتى تخيني انا سمعت خاطر تقطع فترت له عندي انت تقطع زفترت له ايوا قدامي حجز كنا وحنا اتا غزي ون فرق هو انا زحته بهيمانوت لن زحته هيمانوت سي ديو اي ديو ني زحته ناي زرئين ነገር አለ ገለገለ ሰባት እንታየም ከምዚ ምስ አምላኽ ፈተነ ገለመለ ዝመስሎም አለ አነ ህጅ በተፈጥረይ ወላ በአምላኽ ይኹን ወላ በገለ ሓንቲ ናተይ ኣይጉድለላ ኣይ ብለላ ኮንፊደንስ ናተይ ፍሊ ዝበለት ያ ሚኢቲ ኣብ ልዕሊ ሚኢቲ ያ هو ናየደይ ከዓ ልክ ከማ ናየበይ ግን ስሳን ገለ ሚኢታዊት ያ ነይራ ስሳን ገለንያ ታ ነይራ ናየደይ ግን ሚኢቲ ኣብ ልዕሊ ሚኢቲ ናተይ ከዓ ከማ ያ ማለት حجي ابز حبرتسبنا ግን كومو ስለዘይኮነ انا ولا ذا حجي زي انت لكم من نغركم يخلي ذا ست يا دلخ انت ايا درار تلكم ينغركم راحتكم ማለት ምክንያቱ አነ ንኾስላ ዘይተሸገርኩ ሲ ሰብ ከይፈልጣ ወይ ከምዚ ከይብለኒ አይብለኒ አነ መዓልታው ዝፍጽሞ ነገራት ክገልጽ ዝደሊ ክፍጽሞ ከለኹ ጎድ አንተ ነይርዎ ወጎድ አነይርዎ ዝብል ጎድ አንተ ዘይብሉ ኸ ጎድ አይብሉኝ ይዝብል ህጂ አነ አብትናይ ሃይማኖቱ ወይ አብዘቅት እንደገብራ ያድራር ህጂ ሲው ደኺና هو ህጂ በቃ አነ ሰላም ኩብለኩም አጋጣም አታ ያድራር ወላ አንተ ገቢው هو ስለዚህ ተሐተንተ ኮይኑ ኻሊ መዓልቲ ከምርኢቶ ግን ኣብቱ አነ ዝህቦር ኢተ ሓፈሻው ግን ኣብ ሃይማኖት ይኹን ኣብ ፖለቲካ ይኹን ነዚ ይትፈትነ እንዶ እዚ ኮፈተነ እዩ እዚ ኮኸምዚ እዩ ልዕሊ ዓቕሙ ኻዩ ንምንታይ ከምዚ ትብል ኣይ ጉዚኡን ገለ ዝብሉ እዚኦም ክህልውን ኣይብሎምን የዝብል ኣነታ ናይ መወዳእታ ማለት ኣብ ዝኾነ ይኹን ማለት ኣብ ዝኾነ ይኹን ማለት ኣብ ዝኾነ ይኹን ማለት ኣብ ዝኾነ ይኹን أنا كلامكو إتخحت زدلي سلسلة زفلت يعني هنيات ناف كتع زغيد عندي جزية ساعات ملخص ما نعقلنا الحج سنبت على عند حمام إفريم سنبت مسئيت نزحت هو فلتانا عندي إنك أنت عندي أكون كمسان عندي نيرنزم قلعو فلتانا إنك أخوين أنت بحرياتنا الرأي أنت خبركم دلي ما كم جزية خي أخله ودي شو تعامل تمرعو أنت ذي بالناكا سيأخلني هاتو لنا حكيلو ودي شو من تعامل شعته بع زلا أنت يكون علمي أخلني هاتو أبيت كريستيان دما جزية زي أخلص الله جزية زي أخل الله كنتم مسحف لون كل جزية لون أجي أنا نسخان جزية أخيلو جزية أبير فقيدنا ترى خيبنا نمبر بتقدر كم يجي رخ بيلات صغيرة ممكن رخيبك أجات أمي رخيبك قبلك خلي بناتي تحساس واجن بصراحة جزية أبير جن الرخيبنا له نعها تخاف من السلكة أنا قلنا عخاف فلتك زجبرنا زيابين نزع عدمي ذهبنا ونعمل زي ما تقيموا عليه نسب زمتوا له عدمي ولا له عدمي يفلوا قريب له
ኣብኡ ግን ፈተና ከጋጥም ኽእል እዩ። ነቲ ፈተና ከመይርካ ዝሰግሮ ሜላ ሂብና ኣሎ፣ ጥበብ ሂብና ኣሎ። ብፀሎት ክንገድፎ ዝግበአና ንኣምላኽ ክንሓቶ ዝግበአና ካዚ ከዓ ውህበት ኣምላኽ ኢልና ንኣምንሎ ማለት እዩ። ስለዚ ግዜ ዘይኣኸለ ነገር እንኳን ዶ ንስ ኮይኑ ወተሃደር እውን ግዜ ዘይኣኸለ መፂኻ ክትዋጋእ ኣይትብሎን። ስለምንታይ ካብ ምንታይ ተወሲዱ ካብ እግዚኣብሔር ቆልዓ ምስ ዓበየ ዕድሚኡ ምስ ኣኸለ ሓላፍነት እንዳወሰደ ይኸይድ። ገረብ ምስ ተመልመለ ምስ ደረቐ ነዊት ይኸውን እምበር ብንእሽተይ ከሎ እዚ ኣይኮነካን። ስለዚ ንኩሉሞ ግዜ ኣለዎ። ከምዚ ሕጂ ንዓይ ንዓኻን ዘራኸበና ግዜ ኮፍ ኢልና ንዕብለሉ ግዜ እውን ኣሎ ኢልና ኢና ንኣምን። ፈጣሪኡ ግዜ እግዚኣብሔር ስለዝኾነ ነቲ ዝሃበና ዕድመ ብኣግባብ ክንጥቀመሉ ናተይ ናትካን ብልዕን ውድቀትን። ስለዚ ግዜ ንኩልሎ እወ እስኻ ተጋዳላይ ኢኻ ኣብኡ ተድርና ኢኻ ዓብኻ ነዚ ኣንፊት ፊት ዝበሃል ኣሎ፣ ቦርድ ዝበሃል ሰብ ኣሎ። ቦርድ ትብሎ ብቕዓት ወተሃደራዊ ብቕዓት ዘይብሉ፣ ኣንፊት ትብሎ ግን ኣብቲ ሚሊታሪ ሳይንስ የብሉን፣ ግን ኣብቲ ሎጂስቲክ ክሰርሕ ይኽእል እዩ ኢልካ ኢኻ ትምድቦ። ስለምንታይ በቃ ብቕዓቱ ፈሊጥካ ኢኻ ግዜኡ ከድምዕሉ ዝኽእሉን ተረዲእካ ኢኻ። እግዚኣብሔር ከዓ ንኩሉ በቢግዜኡ ዘምፅኦ ነገር ንሕና ንደቂ ሰባት ንክንጥቀመሉ እዩ። ሰኒ ሰሉስ ኢሉ ፈጢሩልና ኣሎ። ብሰኒ ዝግበሩ ብሰሉስ ዝግበሩ ብረብዕ ዝግበር ቀዳም ግን ዕርፊ ኢሉ መኺርና ኣሎ። ኣነ ዕርፍ እንተኢለኻ ድኻም በዝሕካ ብቐዳም ሰናይካ እንታይ ተምፅእ ድኻም ምስ ሓውኻ እውን ኣይትራኸብን። ስለዚ ንበይንኻ ጥራይ ድኻም ኣብ መጨረሻ ሩጥባ ይክሕዘካ ማለት ዕርፍ እንተቢልካ ተንቀሳቐስ ተቢልካ ፀልይ እንተቢልካ ግን በዓላት ምስ መፀ ምስ ሓውኻ ተተፋቂርካ ግን ነዚ ግዜ ፈጢሩልካ ዘሎ ማለት። ስለዚ ኣሎ የለን ኣይኮነ ወላ ዓለማ እውን ኣሎ። እዚ የፍለካ ደልየ هراي من البات بلو يغني لنا نويح عدلنا هنا أنا عزيز فتوكم ما باكم كلكم كبر لني thank you very much صراحة زخير سوالو كال زخير سوالو وخولي كاب شوعات فرعان تقال شعات فرعان تحيزناكم سي وخولي 4 ساعة 3 ساعات أزاريبكم نالهم هجو وخولي أبتز مسك نراها ولا درار أبتناتي مسي خاون تدس بلك حتى قبوي ولا عير ردك تزلك قبل بخام زبلك يو تزلات كاميتي غات زاربا أو صايا تعمل ستركب ترى لها تقبله يتقبله جنت تمل سجبوي من رخاب مزراب حاسين لاتين يتبالها ساعات كن كاب شوعات بنات ناس كاب شوعات سقاب عسرت لهم أوه بناتي ناي مشت ما ردي زخون زلنا ينقوه بناتي أمريكا كباب فارس كباب مالي راح شارك بلالك أم ساعته منيات أصفح حبيبكم ما بعتقد عمر تجمركم ما ساتودوانهم رأس الدراسة قليل نعاقي زي وداز مسلكي أو علماء ودرجة سنس أنا حكم بر لو يحز مسلكم زلو كم مسعان تقلل لا بيلكات زياحات بر لما رشتا عاقب كنت لك معالتي تيك يور تايم جزي وسيلة حسيبو ريمس إذا كلا هي حتى تمنسون عليه جل زيو إنه إخبار مسكولاتكم يكون كم فصل حريم جركم كم فخد سماير مقول أنت هذا نقول برهاني ولكم ينعلم لكم أرزقكم غا صلاتكم دمنا مقبوم حبس تمنى نبابكم